انتہائی توجہ چاہساں سئیں۔ ارشاد۔ سرائیکی نظم دے چند اشعار کہ کوڑے تیکوں سچے لڳدن، اچھے لڳدن۔ واہ، کیا سوہݨا۔ کیا بات ہے۔ کوڑے تیکوں سچے لڳدن۔ محبتاں سئیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سر جی محبتاں۔ کوڑے تیکوں سچے لڳدن، اچھے لڳدن۔ کیا بات۔ حد مک ڳئی ہے، ٹھانڈے تیکوں بندے لڳدن۔ کوڑے تیکوں سچے لڳدن، اچھے لڳدن۔ اچھے لڳدن۔ کیا بات۔ حد مک ڳئی ہے، ٹھانڈے تیکوں بندے لڳدن۔ غیریں دے ہتھ خالی تیݙا ہتھ وی ݙیکھاں۔ ہاں۔ غیریں دے ہتھ خالی تیݙا ہتھ وی ݙیکھاں، میݙے ہاں کوں ݙو نالی دے ڳٹے لڳدن۔ واہ، واہ، واہ۔ غیریں دے ہتھ، واہ، واہ۔ غیریں دے ہتھ خالی تیݙا ہتھ وی ݙیکھاں۔ ہاں۔ میݙے ہاں کوں ݙو نالی دے ڳٹے لڳدن۔ واہ، واہ۔ ڳٹے دا خوبصورت استعمال ہے۔ کیا بات۔ توں تاں اونویں کھل تے ݙیہدی جیوݨ جوڳا۔ ہاں۔ توں تاں اونویں کھل تے ݙیہدی جیوݨ جوڳا۔ خوش فہمی دے میکوں آ تے چٹے لڳدن۔ واہ، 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 واہ۔ خوش فہمی دے، کیا بات۔ توں تاں اونویں، اعظم صاحب، خوبصورت۔ بہت پسند۔ کیا بات۔ توں تاں اونویں کھل تے ݙیہدی جیوݨ جوڳا۔ کیا بات، کیا بات۔ خوش فہمی دے میکوں آ تے چٹے لڳدن۔ واہ۔ اے الفت اے، خالہ جی دا واڑا کینی۔ واہ، واہ۔ اچھا۔ واہ، واہ۔ اے الفت اے، خالہ جی دا واڑا کینی۔ پیریں چھالے تھیندن، راہیں دھکے لڳدن۔ واہ، واہ، واہ۔ اے الفت اے۔ اے الفت اے، خالہ جی دا واڑا کینی۔ ہاں۔ پیریں چھالے تھیندن، راہیں دھکے لڳدن۔ واہ، واہ، واہ۔ ہتھ چھڑوا تے بھڄ ویندے ہن ساہ دے سنگتی۔ ہتھ چھڑوا تے بھڄ ویندے ہن ساہ دے سنگتی۔ سب کوں ایجھے چھوٹے موٹے قصے لڳدن۔ ہتھ چھڑوا تے، ہتھ چھڑوا تے بھڄ ویندے ہن ساہ دے سنگتی۔ سب کوں ایجھے چھوٹے موٹے قصے لڳدن۔ متھے وٹ کیوں پیندیں کملا، ایویں ہوندے۔ متھے وٹ کیوں پیندیں کملا، ایویں ہوندے۔ ایویں ہوندے۔ جتھ وی ہوون پکیاں پیریں وٹے لڳدن۔ واہ، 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 واہ۔ اعظم سوہݨا شعر۔ اعظم صاحب، ول۔ متھے وٹ کیوں پیندیں کملا، ایویں ہوندے۔ جتھ وی ہوون پکیاں پیریں وٹے لڳدن۔